الحمد لله الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا عدل، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله العظيم خلقا وخلقا، صلى الله عليه وعلى آله وأصحابه الذين اتبعوه قالبا وقلبا. أما بعد، فيا معشر الإخوان، إن من آداب المعاشرة الإسلامية آداب اللقاء والتحية والمصاحبة والمواخاة في الأحبة. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: إذا انتهى أحدكم إلى مجلس فليسلم، فإن بدا له أن يجلس فيجلس، ثم إذا قام فليسلم، فليست الأولى أحق بالثانية. وقال عليه الصلاة والسلام: إذا استنزن أحدكم ثلاثا فلم يؤذن له فليرجع. وقال عليه الصلاة والسلام: المجالس بالأمانة. وقال عليه الصلاة والسلام: المرء على دين خليله فلينظر أحدكم من يخالله. وقال عليه الصلاة والسلام: أوسط عرى الإيمان الحب في الله والبغض في الله. أعوذ بالله من الشيطان الرجيم، فأعرض عمن تولى عن ذكرنا ولم يرد إلا الحياة الدنيا. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين إلى يوم الدين، خصوصا على أمير المؤمنين سيدنا أبي بكر الصديق رضي الله تعالى عنه، وعلى أمير المؤمنين سيدنا عمر بن الخطاب رضي الله تعالى عنه، وعلى أمير المؤمنين سيدنا عثمان بن عفان رضي الله تعالى عنه، وعلى أمير المؤمنين سيدنا علي بن أبي طالب رضي الله تعالى عنه، وعلى الإمامين سيدنا الحسن والحسين رضي الله تعالى عنهما، وعلى أمهما سيدة النساء فاطمة الزهراء رضي الله تعالى عنها، وعلى عميه سيدنا حمزة والعباس رضي الله تعالى عنهما، وعلى الستة الباقية من العشرة المبشرة، وعلى سائر الصحابة والتابعين رضوان الله عليهم أجمعين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم، ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وجل وهم وكم وأعظم وأكبر. सफ़ेद दुरुस्त फरमान है। बढ़ जाए, मोबाइल वगैरह को बंद कर लें। दाएं तरफ जगह खाली, बढ़ जाएंगे। अल्लाहु अकबर। الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. اللهم صل على سيدنا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. مولا کریم گناہوں کو معاف فرما، خطاؤں کو معاف فرما، تمام صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما. اے الہ العالمین، تیرے یہ کمزور و ناتواں بندے اپنے فرائض کی ادائیگی کرنے کے لیے مختلف جگہوں سے اپنے گھر بار کو چھوڑ کر حاضر ہوئے ہیں. یا اللہ ہماری نمازوں کو قبول فرما، یا اللہ ہماری عبادتوں کو قبول فرما. یقیناً ہم تیرے مطابق تیری عبادت کا حق ادا نہیں کر پاتے. یا اللہ یقیناً کمزوری ہے، کمی ہے، کوتاہی ہے. مولا کریم اس کمزور بندے کو معاف فرما، ہمارے اعمال کو قبول فرما. یا اللہ مولا کریم مزید توفیق عطا فرما، خیر کے کام میں لگن، توفیق، جذبہ عطا فرما. یا اللہ تمام شرور و فتن سے حفاظت فرما، ہماری فتنوں سے حفاظت فرما. یا اللہ دجالی فتنوں سے حفاظت فرما. یقیناً تجھے خدا مانتے ہیں، تیرے رسول کو آخری رسول مانتے ہیں. جھوٹے نبوت سے ہماری حفاظت فرما، جھوٹے کذابوں سے ہماری حفاظت فرما. فتنے ہمارے دیواروں، در و دیوار اور دروازوں پر دستک دے رہے ہیں. یا اللہ ان سے ہمیں لڑنے کا جذبہ عطا فرما، مقابلہ کا جذبہ عطا فرما. فتنے کو دفن کرنے والی ہستی ہمیں عطا فرما. یا اللہ مولا کریم عالم اسلام کی حفاظت فرما، مسلمانوں کی حفاظت فرما، خود ہندوستان کی حفاظت فرما، امن کی حفاظت فرما، مسلمانوں کے چین و سکون کی حفاظت فرما. ہمارے غیر مسلم بھائی جو بھی اس تعلق سے اس ہندوستان میں زندگی گزارتے ہیں، یا اللہ قانون کی پاسداری کرتے ہوئے ان کو زندگی گزارنے کی توفیق عطا فرما. مولا کریم ہم سب کے حالات پر رحم فرما، خانہ کعبہ بیت المقدس کی حفاظت فرما، لگے ہوئے نظروں سے ہماری حفاظت فرما. یا اللہ فلسطین کی حفاظت فرما، ہمارے معصوم بھائی اور بہنوں کی حفاظت فرما. یا اللہ ہر مظلوم کی حفاظت فرما، وہ مظلوم چاہے دیگر ملکوں کا ہو یا ہمارے اپنے ملک کا ہو، ہمارے گھر کا ہو. یا اللہ مظلوم کی دستگیری فرما، مظلوم کا ساتھ دینے والا بنا. یا اللہ مظلوم کے لیے ہمدردی پیدا فرما، ظالم کے ظلم سے روکنے والا بنا. یا اللہ ظالم کے ظلم کو مٹانے والا بنا. یا اللہ ہمیں بھی فاروق بنا، ہم بھی حق اور باطل کے درمیان فرق کریں. یا اللہ اس کی توفیق عطا فرما. یا اللہ وہ جذبہ عطا فرما، وہ قوت عطا فرما، عزیمت عطا فرما. رخصت پر عمل کرتے کرتے کافی زمانے ہو گئے. یا اللہ اب ایک مارکہ عطا فرما، مسلمانوں کی فتح عطا فرما، چین و سکون عطا فرما. یا اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو خیر کے دین سے تعلق سے دعا فرمائی ان میں ہمارا حصہ عطا فرما. جن شرور و فتن سے پناہ چاہیے ان سے ہماری حفاظت فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.